أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين وصلى الله على محمد وآله الطاهرين اللهم صل على اللهم صل على محمد وآل محمد وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته. وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ. خوب هستید همه شما دوستان و عزیزان. بله شما خوبی آقا؟ دوستان متشکرم. خانواده همه شما دوستان خوب هستند؟ بله آقا هستم. خانواده شما چطور؟ باشید. خب اصل همه شما دوستان بخیر. اصل شما انشاءالله خوشی و زندگی آرام و مزه باشید. انشاءالله شما سلامت باشید. سلامت باشید. شما هم سلامت باشید آقا. بله دوستان الان شما چه کار میکنید؟ من من هم الان سر کلاس هستم و با شما دوستان صحبت میکنم. شما بفرمایید دوستان. بله شما زبان فارسی دوست دارید دوستان؟ زبان فارسی خیلی دوست دارم. شاید آیت الزهرا زبان فارسی دوست ندارن، به همین خاطر ایشون حرف نمیزنن، خاموش ساکت هستن. آیت الزهرا ساکت هستن، شاید ایشون دوست ندارن. پس چرا حرف نمیزنی؟ و علیکم السلام. دوستان شما بفرمایید شما صبح ساعت چند بیدار میشوید؟ حدود ساعت 4:30 صبح یا صبح ساعت 4:30 بیدار میشم. شما بعد از بیدار شدن دوستان چه کار میکنید؟ من بعد از من بعد از بیدار شدن مسواک میزنم، وضو میگیرم و برای نماز آماده میشوم. خب دوستان بفرمایید شما فردا کجا میروید؟ من فردا بازار میروم. شما فردا کجا میروید آقا؟ من فردا پاک میروم. شما فردا کسی بازار میروید؟ من فردا خواهرم بازار میروم. شما فردا به چه کسی پارک میروید آقا؟ من تنها بازار میروم. شما لباس میشویید دوستان؟ لباس میشویید؟ شما لباس میشویید آقا؟ من بعضی وقتا لباس میشویم. شما با چه چیزی لباس میشویید؟ من دست لباس میشویم آقا. شما به چه چیزی لباس میشوید؟ من هم همینطور. همینطور یعنی من هم همینطور یعنی معنی سیم. I also same. من هم همینطور. من هم همینطور. همینطور is it same. من هم همینطور. Yes. یا میگه من هم با لباس شویی لباس میشویم. من هم با لباس شویی لباس میشویم. شما دوستان لباسهای کثیف کجا میگذارید؟ در لباس شویی میگذارم. شما چند شنبه معمولا چند شنبه لباس میشویید دوستان؟ من جمعه لباس میشویم. من معمولا پنجشنبه لباس میشویم.
خیلیفو So, بله شما غذا هم درست آماده درست هم میکنی شما غذا هم درست میکنی بله چه کسی غذا درست میکنه بله من و مادرم غذا درست میکنیم من و مادرم غذا درست میکنیم یا مادرم و خواهرم مادر و خواهرم غذا درست میکنند دیکھیے جب کہیں گے من و مادرم تو ہم ہو گئے من و مادرم غذا درست میکنیم چائے کا تب من و مادرم درست میکنیم لیکن جب ہم کہیں گے مادر و خواهر و مادرم درست میکنند پھر وہ تو جمع ہو گئے نا تو تھرڈ پرسن شما پس از شستن لباس چه کار میکنی؟ من پس از شستن لباس دوش میگیرم شما بفرمایید بله چند شنبه دوش میگیری؟ من معمولا هر روز دوش میگیرم دوش میگیرم بله شما لباس سفید میپوشی؟ بله من لباس سفید میپوشم خواهر شما لباس چه رنگی بیشتر دوست دارد؟ خواهرم لباس مثلا قهوه‌ای بیشتر دوست دارد یا بنفش بله بنفش خیلی خوب دوستان بفرمایید شما پنجشنبه دعای کمیل میخوانید پنجشنبه دعای ندبه میخوانم چه کسی سه شنبه دعای توسل میخواند شما بفرمایید شما چند ساعت در دانشگاه میمانی من معمولا 5-6 ساعت در دانشگاه میمانم خب شما ساعت چند از دانشگاه به خانه برمیگردی؟ روشنی دوستان خب شما بفرمایید پنجشنبه بعد از چند شنبه است پنجشنبه بعد از چهارشنبه پنجشنبه خوشبو زهرا پنجشنبه بعد از چند شنبه است پنجشنبه بعد از چند شنبه بعد از چند شنبه کس دن کے بعد پنجشنبه بعد چهار شنبه خب سه شنبه قبل از چند شنبه است سه شنبه قبل از چهار شنبه سه شنبه قبل از چهار شنبه شما بفرمایید لاغرترین فرد کلاس کیست فرد کلاس شماست چاق ترین فرد کلاس شما کیست
بله چاق ترین پرده خلاف ما مثلا شما هستید. بله شما هستید. خوشگل ترین پرده کلاس شما چه کسی است؟ خوشگل فاطمه است. بله فاطمه است مثلا. بله ساجدے آپ یا تو آپ کے یہاں کولر چل رہا ہے یا آپ کسی طوفانی اس میں ہیں جو آپ کے یہاں سنسناہٹ بہت زیادہ ہے آکاش پانی ریڈیو کی، تو آپ دوسرے نمبر سے یا تو جوائن کیجئے یا کچھ کیجئے. خیلی خوب دوستان، بله چند نفر در کلاس شماست؟ چند نفر در کلاس شما هستند؟ زهرا سلام، شما خوب هستی؟ سلام آقا بده من خوبم ممنون شما خوبی آقا؟ متشکرم. خانواده شما خوب هستند؟ بله انا خوب هستم خانواده شما چه خبر آقا؟ خوب هستند. شما بفرمایید شما چند تا خودکار داری؟ من 36 خودکار دارم. بله من 36 خودکار دارم. من بله آقا من 36 خودکار خودکار دارم. بله. شما چند خودکار داری آقا؟ من 3 تا خودکار دارم. بله شما بفرمایید برادر شما چند تا مداد دارد؟ برادر من 27 مداد دارد. بله. برادر شما چند تا مداد دارد؟ برادرم 5 تا مداد دارد. بله. خب بله. من چند تا ماشین دارم؟ من چند تا ماشین دارم؟ شما 5 ماژیک داری. 5 ماژیک داری. 15 ماشین داری. بله. شما بفرمایید چند تا کیف روی میز است؟ 85 کیف روی میز است. بله 85 کیف روی میز است. روی میز است. 85 بله. روی میز است. توجه هستید؟ بله آقا. خیلی خوب. خوشبو زهرا شما بفرمایید. بله شما چند تا فرزند میخواهید؟ بله من خوشبو زهرا آقا من 98 فرزند میخواهم. بله پریکٹیکلی ناممکن ہے، ویسے پریکٹیکلی ناممکن ہے اس لیے کہ اگر 20 سال کی عمر میں بھی شادی ہو تو 60 سال میں عورت یا ایسا ہو جاتی ہے 40 سال 20 سے 60 40 سال ہر سال جڑوا بھی ہوں تو 80 بچے بیٹھ ہو سکتے ہیں زیادہ سے زیادہ 98 تو ہو ہی نہیں سکتے. بلے مگر یہ کہ 3 4 4 تو شاید مثلا بله شما بفرمایید شما هر روز چند تا نان میخوری؟ بله آقا شما هر روز چند تا نان میخوری؟ من هر روز 78 نان میخورم. خیلی خوشخور هستی. من هر روز 78 نان میخورم. خوشبو زهرا هر روز 78 نان میخورد. خب شما بفرمایید خواهر شما خواهر شما چند عدد بله چند عدد ماشی مشکی دارد؟ خواهر من یا خواهرم 69 بله ماشی که قرمز دارد 69 ماشی که قرمز دارد. متوجه شدید دوستان؟ بله آقا. خیلی خوب. شما بفرمایید انا فاطمه سلام شما خوب هستی؟ سلام آقا من خوب هستم شما خوب هستی؟ من خوب هستم متشکرم. خانواده شما خوب هستن؟ بله آقا من خوب هستم خانواده شما خوب هستن؟ بله انا خوب هستم. شما بفرمایید زیبا خوشگل ترین فرد خانواده شما چه کسی است؟ کیست؟
خوشگل من خوشگل ترین فرد خانواده است آقا. بابا لاغر ترین فرد خانواده شما کیست؟ لاغر ترین فرد خانواده فاطمه است آقا. فاطمه بله خواهرم است، مثلا خواهرم فاطمه است. لاغر ترین فرد خانواده هم خواهرم فاطمه است. چه کسی چاق‌تر از شماست؟ استادم شاید. استادم چاق‌تر از من است. بله خیلی خوب، متوجه هستی؟ بله آقا. بله. کدام ماژیک بزرگتر از این ماژیک است؟ کدام ماژیک بزرگتر از این ماژیک است؟ بگید ماژیک آبی، ماژیک آبی بزرگتر از ماژیک است. بله آقا. بله ماژیک آبی بزرگتر از ماژیک قرمز است. ترمیز است. بزرگترین ماژیک کدام است؟ بزرگترین ماژیک کدام است؟ بزرگترین بله آقا. انا فاطمه شما بفرمایید. بله آقا. بله شما چند تا ماژیک دارید؟ انا فاطمه بله. شما چند تا ماژیک دارید؟ بله. آواز کردید. شما چند تا ماژیک دارید؟ اینڈ ٹائم پہ ان کا نیٹ پر چلا گیا. یہ کہا بله آقا یہ کو تو بولیں گے. کیا بولیں گے؟ بله خیلی خوب. چه شد انا فاطمه؟ دوبارہ جوائن کر لیجیے آپ جلدی سے. انا فاطمه دوبارہ سے جوائن کر لیجیے، دوبارہ سے جلدی سے. خب ولی بفرمایید شما چند تا ماژیک داری؟ نیٹ پر چلے گا. خیلی خوب. دوبارہ جوائن کر لیجیے، اتنی دیر میں تو دوبارہ جوائن کر لیتی ہیں. ہاں خیلی خوب. تو جب ایسا ہوا کرے فوراً کاٹ کے دوبارہ جوائن کر لیا کیجیے. خوب دوستان بفرمائیے دوبارہ جوائن کر لیجیے. انا فاطمہ وہ بھی تو لیفٹ ہونے کا نام نہیں لے رہی. دوبارہ جوائن کر لیجیے. دوبارہ جوائن کر لیجیے. آپ کی آواز کٹ رہی ہے، نیٹ ورک چلے گئے آپ کے. دوبارہ جوائن کیجیے. وہ ہٹی نہیں بتائیے. آ رہے ہیں استاد. متوجہ شدی دوستان؟ عدد متوجہ شدی دوستان؟ ہمیں شما دوستان عدد متوجہ شدی؟ بله آقا. بله بله عدد. خب الان بفرمایید انا فاطمه شما چند تا ماژیک داری؟ انا فاطمه 17 ماژیک دارد آقا. بله آقا. بله بفرمایید شما چند تا ماژیک داری؟ مالک 5 ماژیک دارد. بله 17 ماژیک دار. نیٹ ورک آپ کے آپ ایسا کیجئے نیٹ بند کر کے دوبارہ کھول لیجیے، فلائٹ موڈ پہ لگا کے پھر سے کر لیجیے. خب شما ارشی علیشا اختار و ارم فاطمه شما میخواهید صحبت کنید؟ بھلے آقا. بله بفرمایید ارم فاطمه و علیشا بفرمایید صحبت کنید. سلام خواهرم. سلام. شما خوبی؟ بله من خوبم ممنون. شما خوبی؟ بله خوبم. شما ارم فاطمه اتنا آہستہ اتنا سست نہیں، جوش میں بله بالکل آقا. ایکٹیو ہو کے. بفرمایید. شما چیز خواهرم اسم اب ان کی خواہر آواز علیشا چلی آواز گئی، نہیں آ رہی آپ اب کی. ان کی آواز چلی گئی. سب کی نمبر سے نیٹ ورک جا رہے ہیں. آقا بارش ہو رہی ہے نا اس وجہ سے بارش ہو موسم. رہی ہے، کمال ہے، یہاں گرمی ہو رہی ہے. آقا بارش ہو رہی ہے، موسم بہت بیکار ہے. بھلے بھی فرمائید علیشا اختر زود صحبت کنید.
خواهرام اسم شما اسم من فاطمه است. اسم شما چیست؟ اسم من علیشا اختره. شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ من اهل مبارکپور هستم و الان در گجرات زندگی میکنم. شما اهل کجا هستی و کجا زندگی میکنی؟ من اهل هند هستم و در شکارپور زندگی میکنم. خانواده شما خوب هستند؟ بله آنها خوب هستند. خانواده شما چه خبر؟ بله آنها خوب هستند. شما چه کاره هستی؟ من دانشجو هستم. شما چه کاری هستی؟ من طالبه هستم. پدر شما چه کاره است؟ پدر من روحانی است. پدر شما چه کاری است؟ پدرم کارمند است. اسم خواهر شما چیست؟ اسم خواهر من ارسلا زینب است. اسم خواهر شما چیست؟ اسم خواهرم علی فاطمه و ارشی فاطمه است. شما چه می پوشی؟ من لباس میپوشم. شما چه میپوشی؟ من من هم لباس می پوشم. شما لباس چه رنگی می پوشی؟ من لباس صورتی میپوشم. شما لباس چه رنگی میپوشی؟ من هم لباس صورتی می پوشم. شما چه می نویسی؟ من تکلیف می نویسم. شما چه می نویسی؟ همه می نویسم. شما خواهر شما چه می نویسد؟ خواهر من تکلیف می نویسد. برادر شما چه می نویسد؟ برادرم درخواست می نویسد. شما کجا می روی؟ من پارک می روم. شما کجا می روی؟ من بازار می روم. شما با چه کسی بازار می روی؟ من با خواهرم بازار می روم. بله شما دیگه. با چه کسی پارک می روی؟ من با مادرم و خواهرم پارک می روم. امروز چند من با مادرم و خواهرم دونوں جگہ میم لگانے کی ضرورت نہیں. با مادر و خواہرم یا با خواہر و مادرم. من مادرم و خواهرم پھر میم لگا دیا دونوں جگہ. من با مادر و خواہرم من یا مادر و من با مادر و خواہرم یا من با خواہر و مادرم. ایک میں لگائیے لاسٹ والے میں بس. لے آقا من خواهر و مادرم بازار می روم. با خواہر و مادرم. با خواهر و مادرم بازار می روم. امروز چند شنبه است خواهرم؟ امروز یک شنبه است. فردا چند شنبه است؟ فردا دوشنبه است. بله. کدام دختر لاغر ترین فرد کلاس است؟ فاطمه لاغرترین فرد کلاس است. بله. کدام دختر چاک چاکتر از شما. ترین فرد چاکترین کلاس فرد کلاس است. بله. خواهر ایرم چاقتر است؟ چاقتر فرد کلاس است. شما می نویسی؟ یہ تو ہو گیا نا. ہو گیا. یک سال چند فصل دارد؟ بله. یک سال چند فصل دارد؟ یک سال چند فصل؟ 4 تا فصل دارند. یک سال 4 فصل دارد. یک سال چند ماه دارد؟ یک سال 12 ماه دارد. ماه اول سال کدام است؟ ماه اول سال اردیبهشت است. ماه نہیں دوم ماہ اول سال پوچھا جانم. ببخشید. ماه اول سال فروردین است. بله. ماه دوم ماه دوم سال اردیبهشت است. شما ساعت چند میخوابی؟ من ساعت 12 شب میخوابم. شما ساعت چند میخوابی؟ من هم ساعت 10 شب میخوابم. ده شب من ساعت 10 شب 10 شب میخوابم. میخوابم. شما ساعت چند صبحانه خوری؟ من معمولا ساعت 9:30 صبحانه میخورم. شما ساعت چند صبحانه میخوری؟ من ساعت 9:30 صبحانه میخورم. شما ساعت چند شام میپزی؟ من ساعت 7 من ساعت شام میپزم. شما چطور؟ من ساعت مثلا من ساعت 8 شام میپزم. ساعت 8 بله. شام میپزم. شما کجا میبینی؟ من تابلو میبینم. شما کجا سویا میبینی؟ شما چه میبینی؟ بگو
بله شما چه میبینی خواهرم؟ من کتاب بینی من شما موبایل می‌بینی؟ بله من در موبایل میبینم. من موبایل میبینم. من موبایل موبایل میبینم. میبینم. شما چند شنبه خانه خاله میروی؟ خانه من خاله پنجشنبه میروی. خانه خاله میروم. شما چند شنبه خانه دایی میروی؟ من 4 شنبه خانه دایی میروم. شما چند روز آنجا میمانی؟ من معمولا 2 روز آنجا میمانم. شما چند روز آنجا میمانی؟ من 1 ساعت آنجا میمانم. شما چه زمان خانه برمیگردی؟ چه وقت شما چه وقت به خانه برمیگردی؟ ما چه وقت خانه برمیگردی؟ من 2 روز بعد از 2 من روز. بعد بعد از از 2 2 روز روز خانه خانه برمیگردم. برمیگردم. خانه برمیگردی. برمیگردم. بله شما بفرمایید. شما بفرمایید انا فاطمه الان اومدی؟ بله بله آقا. بله الان شما چه کار میکنی؟ من الان سر کلاس هستم آقا. شما چه کار میکنی؟ من هم الان سر کلاس هستم و درس می نویسم. شما چند تماشیک داری؟ شما چند تماشیک داری؟ من هیچ ماجیک دارم آقا. شما چند تا میداد داری؟ من 2 تا مداد دارم. برادر شما بله بله بفرمایید. آقا. برادر شما چند تماشیک دارد؟ برادرم 21 ماجیک دارم بله آقا. برادرم دارد آقا. 21 ماشیک دارد. بله شما بفرمایید برادر شما چند تا کتاب داری آقا؟ دارد چند جلد کتاب دارد؟ برادرم 3 جلد کتاب دارد. شما بفرمایید شما هر روز چند عدد سیب میخوری؟ شما هر روز من چند تا سیب میخوری؟ 62 سیب سیب میخورم. میخورم. من هر روز 62 سیب. بله انا فاطمه هر روز 62 سیب میخورد. بله چند نفر در کلاس شما هست؟ بله چند نفر در کلاس شما هستند؟ چند نفر در کلاس 20 شما؟ نفر در اینجا نگاه کلاس کنید. چند نفر در کلاس شما هستند؟ 88 نفر. نفر 87 نفر در کلاس من هستند. 87 بله نفر. بله توبا فاطمه در سلام. کلاس. شما خوب هستی توبا؟ سلام آقا. و علیکم السلام. حال شما چطور است؟ حال من خوب است آقا. حال شما چه خبر آقا؟ الحمدلله من هم خوبم ممنون. شما بفرمایید لاغرترین فرد خانواده شما کیست؟ لاغرترین فرد خانواده من هستم آقا. شما هستی؟ چه کسی بله. از شما چاق‌تر است؟ چه کسی از شما چاق‌تر است؟ برادرم چاکترین فرد چاق‌تر. خانواده من. نه چه کسی چاق‌تر از شما؟ چاق‌تر از شما است. برادرم چاکتر از چاق‌تر من. از من است. بله چاق‌تر از من است. دیگه در کے ساتھ از ضرور لگتا ہے. برادرم چاق‌تر از من است. چاق‌تر بله. از من است. بله شما بفرمایید. بله شما بفرمایید چند عدد کیف در این فروشگاه است؟ چند عدد کیف در این فروشگاه است؟ فروشگاه دکان. چند عدد کیف در این فروشگاه است؟ من 53 نه کی. چند عدد کیف چند تا کیف در این فروشگاه است؟ من من کیوں لگا رہی ہیں آپ؟ من کے بارے میں کوئی پوچھ رہا ہوں میں کیف کے بارے میں پوچھ رہا ہوں. چند بله. عدد کیف در این فروشگاه است؟ پنجے سے پنجوں سے دیکھیے گنتی یاد نہیں کیا آپ نے. اس کا مطلب 50 کو کیا کہتے ہیں آپ نے یاد نہیں کیا 50 کو 50 آقا. تو پھر 50 سے کیف در این فروشگاه است. 50 سے کیف در این فروشگاه است. شما بفرمایید. کی بله. درین دار. شما چند جفت کف دارید؟ بله آقا. شما چند جفت کی کف دارید؟ شما چند جفت کفش دارید؟ من 43
چہلو سے نہیں ہے یہ شیش چہلو بلے شیش کی دیکھیے اگر آپ ابھی پریکٹس نہیں کریں گی کل سے اب تک تو پھر ایسے کچی رہ جائے گی چیز آگے بڑھ جائے گا تب اور آپ ایسی رہ جائیں گی اگر پریکٹس تو روز جس دن کا ہے اسی دن کیا کیجیے چہلو بلے شیش مان چہلو چہلو بلے چہلو شیش جفت چہلو شیش جفت مطلب کف دارم مان چہلو شیش جفت کف دارم بلے بله شیش بلے خواهر شما چند روپیه دارد خواهر شما چند روپیه دارد خواهر من 99 روپیه روپیه دارد روپیه دارد خواهرم 99 روپیه دارد خواهرم 99 روپیه دارد بله بله آقا مادر شما بله بفرمایید مادر شما چند جلد کتاب دارد مادر من 83 جلد کتاب دارد بله چند عدد سیب در یخچال است چند عدد سیب در یخچال است 68 عدد سیب در یا بگه 68 سیب در یخچال است متوجه یخچال شدید دوستان یا نه بله آقا بله عدد ام کلثوم بله بله فرمایید متوجه شدید یا نه بله زهرا رضوی شما متوجه شدید بله شما بفرمایید ارشی سلام شما خوب هستی سلام آقا. بله من خوب هستم. شما خوب هستی؟ منم آنها خوب هستند. خانواده شما خوب هستند آقا؟ بله آنا خوب هستن شما بفرمایید شما چند تا روسری داری من 13 روسری دارم آقا. بله شما بفرمایید برادر شما چند تا کیف دارد برادر من 47 کیف دارد آقا. بله چند تا ماژی چند تا ماژی در کیف است چند تا ماژی در کیف است 74 تا ماجیک در کیف است آقا. بله 74 ماژی در کیف در است کیف. 74 ماژی در کیف است بله آقا. بله شما بفرمایید مثلا خود هستید اینجا بله آقا بله بفرمایید شما چند تا خودکار داری من 65 خودکار دارم آقا. بله من 65 5 خودکار خودکار دارم دارم. من 62 دوستان همه بفرمایید شما بفرمایید بله چند تا دوست داری بله آقا. شما چند تا دوست داری من 98 من 98 دوست دارم بله بله من 98 دوست دارم. بله چند نفر در اتوبوس هستند 23 نفر در اتوبوس هست آقا. 27 نفر در اتوبوس هستند چند بله. نفر در این کلاس هستند چند نفر در این کلاس هستند 83 نفر در کلاس. چند نفر چند نفر آقا 83 نہیں ہے 83 نفر 83 نفر بله آقا در 83 کلاس هستند بله متوجه هستی بله آقا. بله آقا. چند نفر در بازار هستند 87 87 نفر. بله آقا 87 بله آقا. نفر در بازار هستند دوستان متوجه شدید یا نه بله آقا. بله آن آقا چند تا فرزند دارد آن آقا دوستان سات بله آقا. دیویست
دیویس بولیے دیویس، ورنہ بہت سے لوگ غلطی کرتے ہیں، اس لیے ابھی پریکٹس کر لیجیے. کبھی بانو دوبیس جانے کیا کیا پڑھے آپ. دیویس فاطمے بانو ساجدے فاطمے بانو چوبا پہلے کو فرمائی. دیویس سیسات شہاسات چہارسات پانسات ششسات ہفتسات نحسات نحسات ہزار ملیارد صد یعنی 100 دیویس یعنی 200 سیصد یعنی 300 یعنی 400 400 500 600 بھلے مليون 10 لاکھ مليون یعنی 10 لاکھ ملین ملیار ایک خراب ہو گئے، بس ایک خراب ہو گئے نا. بھلے آگا ملیارڈ. کسی بھی ڈیجٹ کو سمجھنے کے لیے ہر 3 ڈیجٹ کے بعد ایک کوما لگا دیتے ہیں. ہر 3 ڈیجٹ کے بعد ایک کامہ لگا دیتے ہیں. ایک کوما لگا دیتے ہیں. ہر 3 ڈیجٹ کے بعد ایک کوما کامہ لگا لگا دیتے ہیں. سمجھنا آسان ہو جاتا ہے. 200 کو ایک بار پھر سے بولیے، کیا سمجھنا بولا تھا آگا؟ بھلے 200 کو کیا بولا تھا، ایک بار پھر سے بول دیے. دیویس بھلے آگا دیکھیے سارا سمجھ میں آ رہا ہے، سارا سمجھ میں آ رہا ہے. 2 کو کتنا کہتے ہیں؟ 2 کو 2. 200 کو مثلا دیویس کہہ دیتے ہیں. 2 لگا کے ٹھیک ہے. 4 تو آپ جانتے ہیں 4 کو کہتے ہیں کتنے؟ ہاں وہ سب بس یہی اور ملیا 7 تھوڑا الگ ہے. 5 نہیں ہوتا. 5 7 6 دیکھیے 6 6 کو 7 100 کو 600 7 7 8 7 9 7. لیکن سیصد میں اگر دیکھیں، اگر سیصد کے اگر لفظ کو دیکھیں نا تو سیصد کے معنی 300 نہیں ہونے چاہیے تھے. کتنے ہونے چاہیے تھے؟ سی تو 30 کو کہتے ہیں نا. بھلے آگا بھلے 3000 کو کہنا چاہیے تھا اگر دیکھا جائے تو. سیصد پہ اگر دیکھا جائے تو 3000 کو کہنا چاہیے تھا، ہے نہیں؟ کیونکہ سی 30 کو کہتے ہیں، 300 کو تو 66 کہنا چاہیے تھا. ہاں بھلے آگا وہی کہنے جا رہی تھی. لیکن نہیں، یہ کبھی کبھی کوئی چیزیں قاعدے سے ہٹ کے چلی جاتی ہیں. 300 کو سیصد کہتے ہیں، یاد رکھنا. 300 کو اگر سیصد. دوسرا ہونا چاہیے تھا. دیویس سیصد. دیویس سیصد.
20 30 40 50 60 70 80 90 1000 1000 سے لے کے 99,000 تک 1000 سے لے کے 99,000 تک یعنی مطلب 9,99,000 یعنی 9,900 کتنا 10 لاکھ سے پہلے 10 لاکھ سے پہلے 90,000 99,999 تک 99,000 999 بھلے یہ 10 لاکھ سے پیچھے ملین سے پیچھے سب ہزار لگے گا سب میں فارسی کے اندر ہزار لگے گا 1000 2000 6000 4000 5000 10,000 20,000 20,000 30,000 40,000 40 جیسے اردو میں کہتے ہیں 40,000 40,000 50,000 100,000 100,000 یعنی 100,000 یعنی 1 لاکھ 100,000 یعنی 1 لاکھ 1,000 یعنی 1 لاکھ 100,000 یعنی 1 لاکھ 100,000 1 لاکھ 1 لاکھ 100,000 یعنی 1 لاکھ 100,000 یعنی 1 بھلے لاکھ آقا 100,000 یعنی 1 لاکھ پھر 1 لاکھ سے لے کے دیکھیے 1000 سے لے کے 99,000 تک 99,999 تک ہزار ہی لگتا رہے گا 1000 2000 10,000 20,000 90,000 90,000 یعنی 90,000 99,000 99,000 99,000 100,000 کا کے ہو جائے گا 100,000 بھلے آگا 100,000 20,000 2 لاکھ 30,000 40,000 500 لاکھ 500,000 یعنی 30,000 یعنی 300,000 یعنی 3 لاکھ 300,000 یعنی 3 لاکھ 40,000 5,000 9,000 بھلے بھلے آگا آگے ہزار لگا دیں گے یہاں پر صد لگایا تھا بھلے ملین سے لے کے پھر ملیارڈ بس یہ یاد رکھنا کہ ملین میں کتنے ڈیجٹ ہیں 3 کا ہو غلط کر دیا میں نے آپ کو بتایا نہیں میں نے کہا تھا ہر 3 کے بعد ایک ڈیجٹ کو لگاتے ہیں یہاں لگے گا کہاں لگے گا ایسے نہیں ادھر سے لگے گا ادھر سے آقا میری آواز آ رہی کیا یہ بلین کے نیچے جو آپ نے لکھا اسے کی تلفظ کر کے بتا دیں مجھے ایک بار سب سے نیچے لکھا ملیارڈ ایسے لکھا جائے گا ادھر سے لگانا ہے ہر 3 کے بعد ادھر سے ہر 3 کے بعد ایک کوما بس یہ یاد ملیارڈ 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 بس ملیارڈ میں یاد رکھنا 1 2 3 4 وہ ہے نا خانے کتنے خانے ہیں 1 2 3 4 4 خانے ہیں بھلے پہلا خانہ صد کا ہوتا ہے سینکڑے کا دوسرا خانہ جو 3 ڈیجٹ شروع کے 3 ڈیجٹ صد سینکڑوں کے ہوتے ہیں دوسرے 3 ڈیجٹ ہزار کے ہوتے ہیں تیسرے 3 ڈیجٹ ملین کے ہوتے ہیں کس کے ہوتے ہیں اور چوتھے جو 3 ڈیجٹ ہیں وہ ملیارڈ کے ہوتے ہیں ایسے سمجھنا آسان ہے ایسے سمجھنا آسان ہے مثلا میں آپ سے کہوں شما چند روپیے داری من 9 روپیے دارم ایک ڈیجٹ بھلے شما آقا چند تماجیداری من 69 ماجیدارم شما چند تماجیداری 300 اب 300 ہے نا 369 300 واو غلطی چلی جائے گی 369 سینکڑوں کی بات تھی پھر ہزار پہ چلے جائیں گے شما چند روپیے میخواہی یا شما چند روپیے داری شما چند روپیے داری 5,000 فارسی میں 3 ڈیجٹ کا 3 ڈیجٹ کو ایک ساتھ 3 ڈیجٹ تک ایک ساتھ بولا جاتا ہے 3 ڈیجٹ تک ایک ساتھ بولا جاتا ہے 369 بھلے 5,000 بس جو جس کے نیچے ہے وہ لگاتے جائیں گے صد ہے نا تو 369 اب یہ ہزار کا شروع ہوا یہاں سے تو یہاں ہزار لگے گا 5,000 369 بھلے
شما موبائل چند روپیه خریدی؟ شما موبائل چند روپیه خریدی؟ 65,000. 65,000 65,000 بله. 65,000 شما ماشین موتور چند خریدی؟ بائک کتنی کی خریدی؟ 765. 765 765 ہے نا؟ میں نے کہا تھا تین کو ایک ساتھ بولیں گے. 765,000 765,349 765,349. اب میں نے بتایا تھا کہ 7,000 کا مطلب کیا ہوا؟ 7 لاکھ. 7,000 کا مطلب کیا ہوا؟ 7 7,65,000 یعنی 7,65,000. 7,65,000 روپیے خریدم. 7,65,349 کی خریدی یعنی 7,65,349 کی خریدی بائک مثلا. میں نے اب 1000 کے بعد ملین کا کھانا شروع ہو جاتا ہے. اب یہاں پہ اس کے ساتھ ملین لگے گا. اس کے ساتھ ملین لگے گا. شما خانے یعنی گھر. شما خانے چند روپیے خریدی؟ گھر کتنے کا خریدا؟ شما خانے چند روپیے خریدی؟ من خانے 8 ملیونوں. 8 ملین 80 نہیں 8 ہے. 8 آئے گا نا آقا. 8 ملیونوں 765,000 سی سدو چیرو کتنی جائے گی؟ 8 ملیون واو لگ جائے گی. 8 ملیونوں 765,000 سی سدو چہلو 9 روپیے خریدام. سی سدو چہلو 9 روپیے خریدام. ایمان من این خانے 8 ملیونوں 765,000 سی سدو چہلو 9 روپیے خریدام. بلے من این خانے 8 ملیونوں 765,000. بس یہ یاد رکھنا زیادہ سے زیادہ 3 سے بڑا ڈیجٹ ایک ساتھ نہیں پڑھا جاتا. 3 سے بڑا ڈیجٹ ایک ساتھ دیکھیے 1 2 3 4 کو ملا کے آپ ایک ساتھ نہیں پڑھ سکتے. 765 اردو میں کیسے پڑھیں گے؟ 349 765. بس اس 349 کے آگے 349 روپیہ لگیں گے. اس کے 765 کے ساتھ 1000 لگے گا. 765,349 روپیے. 8 ملین 765,349. صحیح ہے نہیں؟ اب مثلا اب اس میں ایک ڈیجٹ اور پڑھیں. اب ہو جائے گے چہلو 8 چہلو 8 ملیون چہلو 8 ملیونوں 765,000 سی سدو چہلو 9 چہلو 9 شما این ہواپیما چند روپیے خریدی؟ آپ نے ایئرپلین کتنے کا خریدا؟ شما این ہواپیما چند روپیے خریدی؟ من این ہواپیما 8 ملیونوں 765,000 349 روپیے خریدا. بلے آپ طریقے سے سکھا دیا آتا بھی نہیں بہت تک. اور اس سے آسان کیا ہوگا؟ میں کہہ رہا ہوں کہ بس 3 ڈیجٹ کو ایک ساتھ پڑھا جائے گا. اگر یہ کچھ نہ ہوتا 3 ڈیجٹ ہوتے تو آپ کیا کہیں گے؟ 349. یہ ہوتے 3 تو کیا کہیں گے؟ 765. یہ اگر 3 ہوں گے تو مثلا آپ کہیں گی 248. اس سے بڑا نہیں بولنا آپ کو. ایسے بولنا ہے 248 765 349. اتنی آسان کوئی گنتی ہوگی فارسی سے کہ بس 3 ڈیجٹ 248. بس اس 248 کے ساتھ ملین لگانا ہے. 248 ملین 765,349. سمجھ میں آ رہا ہے نہیں؟ آ گیا بہت اچھا کر کے. بس اسے فارسی دیویس یعنی 200 268 ملیونوں 765,000 349 روپیے خریدم. بھلے بھلے اب اگلا کھانا شروع ہوتا ہے ملیارڈ کا. کس کا؟ ملیارڈ. مثلا یہ ملیارڈ ہو. یہ کہنا ایک ہے نا. یہ گنتی آپ کو لمبی گنتی تو یاد نہیں کرا ہے. سینکڑوں تک ہی رکھا ہے آپ کو. 349 765 سینکڑوں میں ہی رکھا ہے. 248
بڑی گنتی ایک ساتھ نہیں ہے کوئی سی بھی. بلے اس لیے آقا فارسی میں بہت آسان ہے. فارسی میں کہ 248 765 349. بس اس 248 کے ساتھ ملین لگانا ہے, 765 کے ساتھ ہزار لگانا ہے, 349 کے ساتھ روپیے مطلب 349. بل من شما ان کشتی چند خریدی, آپ نے شپ کتنے یا ان ہیلی کاپٹر چند خریدی, یہ ہیلی کاپٹر آپ نے کتنے کا خریدا. من این ہیلی کاپٹر 1 miliardo 268 milionu 765,609 روپیے خریدا. شما این کشتی چند خریدی, آپ نے یہ شپ کتنے کا خریدا. شما این کشتی چند روپیے خریدی, تو آپ نے کہا 91. کتنے ہیں یہ 91 miliardo. 91 miliardo. Divisto شما از خدا چند روپیے میخواهی. شما از خدا چند روپیے میخواهی. بگید من از خدا 800 دیکھا گنتی کی ساری ایک ساتھ اگر ہم بول دیں تو بول نہیں پائیں گے, نہ تو اپنی زبان میں نہ کسی کی زبان میں. کیسے بولیں گے آپ گنتی کو, لیکن فارسی نے آسان کر دیا, 3 ڈیجٹ کر کے بولنا ہے. بس یہ ہے کہ ان والی 3 ڈیجٹ کے ساتھ ملیارڈ لگنا ہے, ان کے ساتھ ملین, ان کے ساتھ ہزار. بلے ورنہ دیکھیے 891 ملیارڈ 248 ملین 765,349 روپے ہے نہیں. 3 سے بڑے ڈیجٹ بولیں گے, سینکڑوں سے زیادہ ایک ساتھ آپ کو بولنے میں نہیں ہے. 891 ملیارڈ 248 ملین 765,349. سمجھ میں آیا کہ نہیں. بس یاد رکھنا ہر 3 کے بعد ایک کوما لگانا ہے, ہر 3 ڈیجٹ کے بعد ایک کوما لگانا ہے. اور اگر 3 ڈیجٹ نہیں ہے 2 ہی ہیں تو 3 کے بعد لگا کے 2 کو ایسے چھوڑ دیجیے گا, پھر کہیے گا 65,349 65,609. سمجھ میں آیا نہیں. یا 6 یہاں سے دیکھیں تو 6 ملینوں 765,000 یا اتنے پہ ہو تو 91 یا یہ ہو 1 ملیارڈو 268 ملینوں یا 91 ملیارڈو یا 891 ملیارڈو 268 ملینوں 765,609 روپیے بھی خواہاں. بلے یہ تو میں نے پوری ڈیجٹ بتا دی آپ کو. اگر 3 پوچھے کوئی تو کہے گا 609 روپیے. شما پہ فرمائے شما چند کا کتاب داری من 609 کتاب دارا. شما چند روپیے در کیف شماس, چند روپیے در کیف شماس 5,609 چند روپیے در کا موداس, چند روپیے در کا موداس 65,609 چند روپیے در بانکاس 765,000. ایسے کر کے آپ کو 3 کی گنتی کرنی ہے, ایسے یاد کر لینا ہے. بہت آسان ہے, بہت آسان ہے. بہت آسان ہے. بس ہر 3 کے بعد 3 ڈیجٹ کے بعد ایک کوما لگا دیجیے گا تو سمجھ میں آ جائے گا. اور پہلے 3 ڈیجٹ جو ہوتے ہیں وہ سینکڑوں کے ہوتے ہیں, صد کے. دوسرے 3 ڈیجٹ ہزار کے, تیسرے ملین کے, چوتھے 3 جو ہے وہ ملیارڈ کے ہوتے ہیں. صحیح ہے. بلے آقا چلو آج بھی درس نہیں ہو پایا. بھلے کتاب سے روز سوچتا ہوں کتاب بھی تو آگے بڑھائیں ورنہ یہی پڑھا جائے گا. بھلے دقت کو نہیں دوستان, تو یہ ہم نے لکھ لیے تھے ورڈز خے دال کے ہم نے لکھے لیے تھے آقا. خے خار یہ چیز خار گوشت دارا خار گوشت دارا
کس نے کہا تھا خرگوش دارد تاخت کجاست نخ یعنی یہ لکھے نہیں تھے جامد ورڈ نہیں آگے لکھ لیجیے آپ نے تقابین تک لکھوا دیا تھا زال تک ہو گیا تھا نخ یعنی دھاگا نخ یعنی آپ نے نق کے بدلے یک لکھوایا تھا نخ کا یک کرا دیا تھا میں نے داغ یا نخ یعنی دھاگا نخ یعنی شاخ یعنی سینگ شاخ یعنی خرگوش خرگوش کو پتا ہے خرگوش پتا ہے ہو سکتا ہے اس لیے کہتے ہوں خر کہتے ہیں گدھے کو گوش کہتے ہیں کان کو گدھے جیسے کان ہے نا ہوتے ہیں نا اس کے ہو سکتا ہے اس لیے اسے خرگوش کہتے ہوں شاید ہو سکتا ہے خرگوش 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 در جنگل است خربوزے دیکھیے اسے کہتے ہیں خربوزے ہمارے یہاں اسے کہتے ہیں پھوٹ فوڈ کہتے ہیں بھلے آگا لیکن اور جسے ہم خربوزہ کہتے ہیں اسے طالبی کہتے ہیں طالبی خربوزے شما خربوزے بھی خوری خانه شما خانه شما چند اتاق دارد خانم آقا خانم نہیں لیڈی خانم لیڈی کو بھی کہتے ہیں بیوی کو بھی بلے خیرس خیرس کجاست خیرس در آب است خیرس در آب خجالت شرمندگی اسے کس بات کی شرمندگی ہے برتن چھوڑ دیا اس نے دیکھیے برتن چھوڑ دیا کھڑا ہے سر جھکا کے انفسار خجالت مکشاد انفسار خجالت مکشاد مصدر کیا آتا ہے اس کا مصدر آتا ہے خجالت کشیدن انفسار خجالت میکشد میکشد یہ یاد نہیں ہے میکشد خجالت میکشد ساجد آپ کا مائک بہت ڈسٹرب کر رہا ہے کہاں پنکھا میں ہے کہاں ہیں آپ خیار این چیز خیار شما خیار دوزداری توبہ بلے من خیار می خورم خب توبہ فاطمه ماشین کجاست ماشین در توبہ فاطمه انا فاطمه شما خورما دوست داری بله من خورما دوست دارم آقا فروز کجاست فروز در بله حیات است شما خون داری بله من شما خون داری آقا خون داری آقا خوب کجاست بله خرگوش بله بفرمایید دوستان خرگوش اس پہ ہاتھ پھیرنا ہے یہاں لکھنا ہے خرگوش خانم خربوزے خیار خیز خیابان دماسنج جلد اسے جلد کہتے ہیں جسے ہم جلد کہتے ہیں اسے بھی جلد کہتے ہیں یہ اور کتابوں کی جو تعداد بتانے کے لیے بھی جلد ورڈ استعمال ہوتا ہے بعد یا انفسار چه دارد اتاق چه دارد مثلث مربع دایره
दारू داس दारू دار अब दारू में इंजेक्शन भी आ जाता है, टैबलेट भी आ जाता है, कैप्सूल भी आ जाता है, इंजेक्शन भी आ जाता है, शरबत वो भी आ जाता है, सिरप पहले आगा सब मिला के दारू। دوست شما کجا زندگی میکنند؟ دوستم در ده زندگی میکنند. دیوار یعنی دیش. دکتر معاینه میکند، دکتر معاینه میکند، چیکاپ معاینه، دکتر معاینه میکند یعنی چیکاپ کر رہا ہے، معاینه دکتر معاینه میکند. دلفین کجا؟ دلفین در دوربین. شما دوربین داری؟ بله من سیگار سیگار یعنی سگریٹ. سیگار چه داره؟ سیگار دود داره. دود یعنی دھواں. اور جسے ہم دودھ کہتے ہیں اسے کیا کہتے ہیں؟ شیر. کامل کنی دماسن دست دائرے در لکھنے کی پریکٹس کرنی ہے، پریکٹس کرنی ہے. زال لکھا تھا چھوٹی سی چیٹی تھی، اس کے اوپر دیکھیں کہ بڑی لکھنے لگی. غزہ دختر چه کار میکند؟ این دختر ذکر میخواند. ذکر کر رہی ہیں. سبحان اللہ سبحان اللہ. قصاب گوسفند ذبح میکند. قصاب ذی حجه ذی‌حجه من امروز غذای لذیذ خوردم. من امشب ذرت میخورم. من امشب ذرت میخورم. سوزنقه ریکٹینگل یا کچھ اور؟ مثلث، مربع، دائرے. ٹریپیزیم. سوزنقے. کامل کو نہیں دوستان، جلدی سے بس کامل کر کے بات تمام کرتے ہیں. اب یہ لکھنے کی آپ کو پریکٹس کرنی ہے سیم. ابھی ہم نے دارالتعلیم ہم نے پڑھ لیا تھا انشاءاللہ پڑھتا. وقت تمام شد دیر شد. ببخشید دوستانی کم دیر شد. عدد میں مجھے نہیں لگا تھا اتنا ٹائم لگ جائے گا. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. مؤید باشید، مراقب خود جان باشید. خدا نگہدار شما.